ሰላም ቤተሰቦቼ እንደምን አላችሁ? ዛሬ በዚህ ቪዲዮ አረብኛ እያወራሁ ቤተሰቦቼን ግራ ላጋባቸው ነው። አብራችሁን ቆዩ። በጣም አስቂኝና በቃ የማትጠብቁ ቪዲዮ ነው የሚሆነው። አብራችሁን ቆዩ። قومي تعالي قومي تعالي قومي اوكي مرة ثانية انتي خلي تليفون سلك دوي لا نو دوي خلي تليفون ايه ايوه انا قومي روحي سوي قهوة يجين جلاتالي سوي قهوة أهم بيجوا الناس سوي قهوة نظفي بيت كل شيء يلا بيجامل شوفيني شوفي مالك شوفي سوي قهوة اوكي سوي قهوة يا سوي قهوة جيبي بالفنجان بنا بيجي سوي قهوة قومي واه قوي ايش عاي سوي قهوة مالا بنا فينا أكن جنان ماشي الحين قومي نظفي بيت قومي نظفي بيت البيت أعطيني قومي يلا نظفي بيت اوكي تقعدوا ماشي ايش يا هون نطيقش وين عالش ها وين عالش نعالش وين نعال نزعل سمعني طيبكم مثلنا وين نعالش تمارين انت وين نعالش تمارين ليش تمارين ليش نعال وين نعالش اما سؤال ثاني انا وش اسمي اوكي انا وش أنا وش اسمي؟ بلقي بتنجرة أنا وش اسمي جتشون أنا مكانك إنه جتشون إيش أما بلقي نفدا بقى يصير إيش أنت تشتغلين قولي الحين سؤال أنت بتروحين مدرسة أنت تروحين مدرسة أنت يلا أنت تروحين مدرسة؟ تروحين مدرسة؟
بتروحين مدرسة؟ ما في معلوم؟ أنتي معلوم ولا لا؟ ما في معلوم؟ بتروحين مدرسة عشان أنتي تمرت بيت ትሄጃለሽ ወይ ነው? ኦኬ ما في معلوم أين أنتي من وين جاية؟ أنتي من وين جاية؟ أنتي من وين؟ من وين جاية أنتي؟ አብዛኛው ሰው እኮ ኦኬ ኦኬ ብቻ እኮ ነው የሚያውቀው። ኦኬ ከቲ ምን አይደለም እኮ ነው እንደዚህ ተቆጣጣ። እድሜሽ ስንት ነው ነው? እሺ ታዩ ሌላ ሩሂ ተነሽ፣ ሩሂ ሂጂ በቴሌፎን ሂጂ። ያ አላህ ወጥ ተባለሽ። ኦኬ ኦኬ ጀቱናሴ ያ አላህ ወጥ ፈሚን እንት ሩሂ ሂጂ በቴሌፎን بتجنن هذا جننتيني روحي قومي جيبي تليفون ها عندي لك روحي معنا من معنا نقول روحي ما هيجي نو هين سؤال ثاني لا لا هين انتين وين بتروحي وين بتروحي وين بتروحين؟ ما في معلوم؟ يمن ما في ما في معلوم؟ معلوم ولا لا؟ يا الله وش فيها هذا متفهم بعد اوكي ماشي انتين تشتغلين؟ لا حقوق يصير انتين تشتغلين؟ ساري تشتغلين؟ ساري تروحين دوام؟ تروحين دوام تروحين دوام؟ زودي هتاكل هتاكل ايش كاجا ايش هتو؟ فتاة تروحين دوام؟ تروحين دوام ስራ ትሄጃለሽ ወይ? ስራ ትሄጃለሽ ወይ ነው ትሮሂን دوام? እሺ ሌላም ልጠይቅሽ። روحي سوي قهوة. ገበያ لا لا روحي سوي قهوة. روحي سوي قهوة. سري ايه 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 روحي سوي روحي سوي قهوة. روحي سوي قهوة. روحي سوي قهوة. شوفي قهوة اشربوا. طاجين لا مو طاجين. شوفي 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 شوفيني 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 لبش شوفيني شوفي اها تقابي تعطبي شوفيني تعطبي ولا